فرمانی گوشت شیطان و جن شمارا گندے شمارے نہ گندے گوشت مسلمان شر بیا نبی صلی اللہ علیہ وسلم جنگا شتا غزوہ پترتا چی واسطے جن نرا نہ داتا گا اگر جنان کو جن مساعدہ بکتی مردمانی گڑا نبی صلی اللہ علیہ وسلم کو تگتے چی یرو چی نی غزوہ نبی صلی اللہ علیہ وسلم جن را داتا وتی صحابہ را داتا کسی آڑی بیتگا کہ بروہ بچارے میں دشمن حال شتا ہو رہے نبی صلی اللہ علیہ وسلم چی چورندہ جنگ بیتا قزوت احدا ای دلتار پروشن بیتا ای سار دیرتا کل تو کا دور داتا گے لوٹے شہید بکنتی میں نبی صلی اللہ علیہ وسلم جنہ جیے چی آل نیاد داتا نیاد کے آل نیاد داتا اے مردم چی مارو جن ہستے ما نزانا توبنا عوذ باللہ کو رسول اللہ چھتر طرف جنہ بلے مردمان گمراہ کرنے دو وستا من یہ چیزیں انکار نہ کرنا کہ لہتے مردمان جن ہستے بلکی بلے اللہ دوست نہ جن نشا شیطان دوست امی وستے جن نش ہستے بلکی امی وستہ ایشا جن ہستے امی جنان انامہ توبنا اعوذ باللہ بازے مردم شان کر رہا چوت رسی تو کہ خدا کر رہا تم سیتے واللہ من دوستا اے مردما کے شان کر رہا چوت رسی کچھ پلانی نام مگر جن نے ہستے مارا ایشکا ما ادا چیلنج کرا میں مردما کے جن ہستے راب دا تھی جنہ من سرا ما اللہ تبارک و تعالی مسیتا چی مبارکی ارچ مردمی ساحری کچھ منا جن ہستے جنہ راب دا من سرا اے محلو کو گمراہ کرنے کے واسطہ اگر شان چ طاقت بھی بتے ملکار دو کا حکومتی شان کو تکا منی تئی منوار نبی تکتا تائی دے داتے کتے دہ دینار بھی دیئے منی دوستا منزانا انی ہم کس میں مردم دے نشتا ارچک یہ منی ابرا یا طریقی یا گوشداری لہتی ہوشی پلانی ہوش گئیں لہتی ہوشی شی مقصد چوشیں لہتی ہوشی مقصد آہیں منی دوستا منہ کسی گو میں دشمنی نیستی ذاتی دشمنی منہ کسی آنی ارچی عملہ کتے آسا آخری اگر منی برات بھی بیتے آسا آخری ای حق ہمشہ کیا ای گردن جنگ بھی منہ کسی آت ٹارگٹ نکنا منگشا ارچی عملہ کلتے آسا آخری من نوتی وازانی تو کا کسی نام گفتا منہ کسی نام گرا منگشا ارچی عملہ کا ارچی ایڈولا گشی آسا آخری نی دوست کو سارا وقت پجیہ بھی آئیتے ولحت مردم ہونا خیر ٹیپ بھی بونے آواز ہونے ٹیپ کن گیا نہ لوٹتا ہی ابرم مدام کنا ٹیپ مکن ہونے ابرم چرے امی ڈولے مردم ہونے دوستان گمراہ کنانتے لحتی فرمائنانتے گوشتے مارے دیکھے علمی ہا علم الحروف گوشنتے ہمیں حرفانی ذریعہ گوشتے مزانے مردم ہیں قسمتہ چی ہستے مردم بیماری چی ڈولے ہیں امی علمانی ہر طریقہ ما مردم علاج کنی مکشے دروغ بندہ علم حرف علم چی نیستے نبی صلی اللہ علیہ وسلم میگا وانگ لکھا گزان تھا اللہ آیت ای سر نازل کو تگا ما ای حدیثان سر عمل کنی او عبداللہ ابن عباس فرمائنی ہوتی حدیثا وشتے ان اقواما یکتبون ابا جاد وینظرون الى النجوم فمن فعل ذلك فلا ارى له من خلاق عند الله امي علم الحروف اي حرفا لكنت استارا شارنت نظن شيء كنت اي اصلا ترى شيطاني علما عبد الله بن عباس فرمايني قلت ارتي هيدولا كنت قيامه روچا اي هيك نصيب نيستي قيامه روچا اي هيك نصيب ني وصاحران من دوستا ما چونے یہ پیسرا آئینی صفاتانی بھی ذکر کو تگا مرچی موکشی چیہ بعض مردم بشا انہا یہ سحر نکنا یہ علاج کنا مردمانی ما پیش گاری ساحرانی طریقہ چی دولی علاج و قرآن اللہ چی بشگی نبی صلی اللہ علیہ وسلم سنت چی بشگیا ساحرانی علاج ان طریقہ من دوستا اولی طریقہ ہمشی لہتی ساحر حسنی پترتے یک تہاری کمرئی تو کا ادا آسی روک کنتے
امي اس سرا لحتي بو او سوچكي ان شي شي اي ركا نبچا شي لوٹتے گئے ائی کر رہا مثال لحتي مرد مروتے کہ لوٹتے مرد جنا جدا بکانا لوٹتے دشمنی بھی بھی براتان تو کا مردمان تو کا گڑا زہری سوچکی کول بلوچان گئے ایر کرتے اے اس سرا او باری چی وشی شر کے کا اگر اینا مردم رو گئے مثلا جنی روتے کہ من مردہ ہوتی دوست بھی بھی گڑا وشی سوچکی ایر کرتے ارچی ہی طریقہ کا ای ساحری ای ساحران طریقہ ای جائز نہیں او دومی طریقہ ما بھی سرا بھی گوشتا تھی کر رہا لوٹتے ایک مرگی اگر پسی انچی چیزی گوشتے خوشی امشی ہونا زیرتے جس سے تاریخ لکھ کے اگر امشی جو ہونا گوشتے بزی بار دیرے جاگیا دور بدے اگر سیرے ساحری گوشتے شی جو ہونا بار دور بدے اگر شدی گئے وقتی لوگا بارتے وارتے و امشان چی امی ساحران چی لہتے مردوں ای ہونا ورنتے ای ہونا وا وحدی کے مرگا خوشی تے گا پسا خوشی ای ہونا وارتے ملکہ ایک کے ہستے ماں نام ای بگرہ نہیں اچھتے نام گیرے مردوانے نظر آباد ہے گیشتر گوشت نہ کنا گوشتے ماستے بھی ہونا وار منگو ای نجیسے مردمی نجاسا وارتے ہون نجیسا آ مردم کے ہونا وارسا نجیسی چاہیے گئے نا ہاں گوشتے بیا ماسٹ بیتے ہوتے پوٹر کام بال دنتے ہون وار جانے چی ہون وارتے شیطان اسے فرمائیتے امی جنان وستہ کے مرگا پیسا خوش گئی امی فرمائیتے کہ ہون وار ایپا وشیا ہون نوا ای زلیل مرد میں جن شیطان فرمائیتے نجاسہ ہیں بو امی وستہ وارتے ولہت طریقہ ادرستان چی گھنٹے رہے طریقہ تقریبا شیطان او جن شیعہ فرمائنتی کہ اللہ تبارک و تعالی قرآن و تی چھمپل بکا تو بنا عوض باللہ برو نجیسی جا گیا ای بعض چیز کتا گئے منے دوستان بعض مردمہ ہی کتا ساحرہ بعض ہی کتا اللہ تبارک و تعالی قرآن و تی چھمپلانی جا گیا پادا کنتی روتی نجیسی جا گیا درستان چی گھنٹے رہے سحرہ نشی گڑا بعض شیطان شیست جن شیست مسخر بھی چیا ساحر امی چو گیشتر کفر کنتے گیشتر گڑا جن شیست مسخر بھی او چارمی طریقہ ہے اللہ تبارک و تعالی آیات لکھنتے چھوٹ بلے لکھنتے سیدھا نہ لکھتے او باز تاری دشا میں کر رہا ہستا شان تو کا ہستا چھوٹ لکھتے ہیں اللہ آیاتا شیطان جن شیر کر رہا لوٹانتے چیزا بکا نی گڑا جن ای خدمتا کننتے وچی طریقہ ہستے مثلا روے تو کر رہے ساہرے چوکی طرح گونی گشتے چوکی بیار گو ہمیں چوکی دستے دے دل تو کا چولہتی حرف انچی چیز لکھتے پتا چوکا انچکی چو گلاس ادا میں گلاس تو کا تیل اگا انچی چیز ماں کا بارے چی وانی چیز گشتے خاص کر یہ طریقہ چیا کننتے اگا مردم رو آئی لوگ دوزی بیتا اگا چیز گار بیتا اے بارے چی گشی چوکے سارا وانیتے بارے چی کفری عبر کنتے نیو امی چوکا گشتے امی گلاس تو کا بچار تیست پوٹو ظاہر بیتے دوزے اگر شیطان ادھر کے تیستا سارا گشتے شما چیز کجا گاری ادھر سحری طریقہ ہیں ای جائز نیا وانچہ ایشانی طریقہ ہستے امی فنجان تو کمی گہوا ورنتے امشیہ چارنتے ایشیہ تو گہوا ورے حلاس کرے چارتے پر اگشتے تھی قسمتا چیہا ای چیزہ کننتے ادھر سحرہ ادھر ساحران طریقہ ادھر کفرہ چیہ اگشتے مزانتے گئے بچ مستقبل چیہ ہستے امی فنجان ذریعہ امشی اچاری جائز دے شان کر رہا روال او امی ڈولم نے دوستا لہتے میں اخباراں جریدیں دینتے لکھتا تو اگا پلان برجہ پیدا بیتے گئے مثلا برج السرطان برج نزانہ چی تے قسمت چو بیتے ادرو شرک و کفر اندرو ایک طرح کچھ گئی تھی قسمت منزانہ چی ہا قسمت کس نظر بغیر اللہ تبارک و تعالی اشان کر رہا روال جائز نہیں